فنڪار اسان کي گهرايو آ انشاء الله تعالي جيڪو سو انتظار جون گهڙيون ختم آهن ۽ اچي ويا آهن واهه اچي ويا آهن ته السلام عليڪم. اڇا ناظرين اسان جا فنڪار اچي چڪا آهن اسٽوڊيو ۾ موجود. هي ڪير آ؟ هن کي ڇڏ هي منهنجو شاگرد آ. هي سکي پيو مون کان اڃا. خوشبو هن ۾ گهڻي آ. اڇا ناظرين اسان جا جيڪي سي خاص مهمان هيا فنڪار رسي چڪا آهن ۽ اچو ته هنن کان پاڻ جيڪو سو. ڇڏ ڇڏ مذاق نه ڪر توهان ڏسو نه مان سينئر فنڪار آهيان هينئر سنڌ ۾ منهنجو. ناظرين اسان جا فنڪار موجود آهن اچو ته هن سان ٿوري ڳالهه ٻولهه ڪيون اسان ڏي ٽائيم گهٽ آ. توهان جو. مان واندو آهيان توهان ڏي ٽائيم گهٽ آ مسئلو ڪهڙو آ تنهنجو. هن وٽ ٽائيم ناهي. توهان ڏي آهي نه توهان وٽ ٽائيم ته هوندو نه. هي ڇا؟ شاگرد آهيون نه اسان. ڇا بابا ڇا مسئلو ڪهڙو آ تنهنجو. موٽر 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 موٽر. موٽر ناهي رڪشي جو آواز آ يار. ڪرايو ڏئي ڇڏ. بس ويو ويو ويو. هن کي چئي سر وڃي في الحال. ٺيڪ ٺيڪ سائين. ناظرين اسان سان گڏ جيڪي اڄ جا ڀيانڪ فنڪار موجود آهن اسان ان سان ٿوري ڳالهه ٻولهه ڪنداسين ته هو ڪيئن فنڪار ٿيا هو ڪٿان کان جيڪو سو تعلق رکن ٿا. توهان جو پورو نالو ڇا آهي؟ منهنجو پورو نالو به مان ٿورو ڏسان گل مستانو پيار مان مونکي گل مستانو سڏيندا آهن اصل ۾ منهنجو نالو آهي گل محمد. هاء هاء. پيارو نالو آهي نه. گڊ. ٻڍي نه سمهاري. اڇا ناظرين اسان سان گڏ گل مستانو گل مستانو موجود آهي. سائين توهان جو استاد ڪير آ؟ ڪير آ؟ هن جو استاد ڪير آ؟ ناظرين اسان سان گڏ بغير معنيٰ استاد وارو گل. مان منهنجو استاد آهي بابا. استاد آهي نه. منهنجو استاد آهي استاد نياز نياز ڇا چوندا آهن استاد عطاء الله نيازي. عطاء الله نيازي استاد عطاء الله نيازي جيڪو هي ڳائيندو هو نه هي باجو لڪائي ڪونه سائيڊ تي ڳائيندو هي معنيٰ چوري هوندو هوس پنهنجو نه هوس. اڇا ان جو جيڪو سو اچو ته ان سان ڳالهه ٻولهه ڪيون ته توهان اڄ ڏينهن تائين گهڻين شادين ۾ ڳايو آ؟ شادي مون هڪڙي ۾ ڳايو هو منهنجو معنيٰ ايڏو ڪلام خوبصورت هو مون هي جيئن ڳائڻ شروع ڪيو نه پوء ماڻهو وري اسٽيج تي چڙهي آيا. اڇا مطلب اهي توهان جي جيڪي معنيٰ ڏسڻ وارا ايترا مطمئن ٿيا توهان کي انعام ڏيڻ آيا هوندا اتي اسٽيج تي. نه نه اصل ۾ اهو لاڏو پئي چيم نه اهو گهوٽ جو مون کان گار نڪري وئي. جي عمر گهڻي آ؟ منهنجي عمر ته ڪارڊ ۾ جيڪا آهي نه اها 87 سال کان ٿورڙو پوئتي آهي باقي هون معنيٰ ننڍو آهيان مان. ناظرين اردو، سنڌي، انگلش، پنجابي، بلوچي ڪهڙين مطلب زبانن ۾ توهان ڳائي سگهو ٿا؟ اسان تقريبن جيڪا اسان جي سنڌ جي ٻولي آهي سنڌي ٻولي تمام انهي ۾ گهڻو ڳايو آهي اسان جو هٿ انهي ۾ پڪو گهڻو آهي ڇو جو ٻي ٻولي تي ٿورڙو مڙئي زبان اٽڪ سٽڪ ٿئي ٿي پر ڪوشش ڪنداسين ته ڳائي سگهون ٿا. اسان توهان کان بنگالي ٻولي ۾ گانو هڪڙو ٻڌنداسين ۽ فرمائش ٿي آهي ته اچو ته اسان جي گلو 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 فنڪار موجود آهي ان جي معنيٰ بنگالي زبان ۾ جيڪو سو گانو ٿي وڃي. بنگالي ٻولي ڪهڙي آهي يار اها. بنگالي ۾؟ جي. ناظرين شايد اسان جي جيڪو سو گلو جو مطلب جيڪو فنڪار آهي انهي معنيٰ ٻولي ۾ ريڊي ناهي توهان اردو ٻولي ۾ اسان کي گانو ٻڌايو. اردو ٻولي ۾ به ٿورو ڏسان. نه مشڪل آ. ناظرين توهان جيڪو سو بلوچي بلوچي ٻولي ۾ اسان توهان کي رڪويسٽ ٿا ڪيون انهي ۾ ڳائي ڏيکاريو. چمڪ ڇلو ذرا ڌيري چلو. سائين اها اردو ٻولي آ ۽ اسان جا ناظرين هڪلون پيا ڪن سوري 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 بلوچي ٻولي ۾ توهان ڳايو. بلوچ نه بلوچ سنڌي سڀ ڪلام تقريبن توهان جي نالي سان هاڻي مان شروع ڪندس تقريبن هي ڪلام جيڪي سنڌ جا فنڪار ڳائيندا آهن تقريبن هي ممتا مولائي ٿيو هي ٿيو ٻي ڪهڙي مائي آ فائزه علي ڇا اها چوندا آهن اهي سڀ شاگرد آهن ان کي مون هنر ڏنو آهي. ناظرين هي جيڪي فنڪار توهان ڏسندا آهيو نه ٽي وين تي هتي هتي ها هتي جتي ڪٿي اهي منهنجا شاگرد آهن مان انهن جو استاد آهيان منهنجو استاد عطاء الله نيازي آهي ٺيڪ آهي مان ڳايان ٿو مون کان ٿورڙو گلو سيٽ ڪرڻ ڏي نه بابا تون ڀنڊي ڇو وڌي آهي وچ ۾. تون مون کي ڇڏيندين مان ڳايان سهي نه. سر ٺاهيان ٿو نه. هڪ سهڻو وري سينگار ٿو ڪرين. پنهنجي تعريف ٻڌي ٻڏي نٿو مرين. اهو اٿئي منهنجي ڊائري جو شعر هي ٺيڪ آهي. هڪ سهڻا ول سينگار ڪريندئين. اسان کون هروڀرو بيزار ڪيون ڪريندئين. اسان پري پرچ پسو ڦڪي ٿيسن ڦٽاڻ واري. ائين نه تون ته ماٺ ڪر يار مان مڙئي پيو ٻڌايان. هڪ سهڻا ول سينگار ڇا يار هي ڪري ڇا ٿو مونکي سر ڇو نٿو ٺهي اڄ ڪهڙو باجو کڻي آيا آهين اڄ يار. هي ڪيڏا. اسان سان گڏ ناظرين توهان کي آئون وري يادگيري ڏياريندس گل مستانو جيڪو سو موجود آهي ۽ ڳائڻ جي معنيٰ ڪوشش ڪري پيو جيڪا ناڪام به وڃي هيسيتائين. ناظرين سوري گلو اسان توهان جو وڏو نالو ٻڌو آهي جيترو نالو ٻڌو آهي ايترو توهان ۾ دم نه آهي. مان يار تون ڇا ٿو سمجهين مونکي تون. خرچ ڪري جيڪو سو هتي پهتا آهيون ۽ توهان کي جيڪو سو معنيٰ اسان اسٽوڊيو ۾ ويهاريو ۽ ناظرين جيڪو سو بي توا ٿرا هيٺ توهان شروع ڪيو. يار لائيٽ توهان وٽ صحيح ناهي اصل ۾ مان ڳائي سگهان ٿو پر جيڪا توهان جي لائيٽ آهي نه اها بلڪل ئي صحيح ناهي. لائيٽ ڊم آ ڊم. لائيٽ گهٽ آ اسان کي روشني ٿوري ٽاپ تي کپي ۽ هي جيڪي تنهنجا سائونڊ لڳل آهن نه سائونڊ ۾ ٿورو دم ناهي سمجهين ٿورو اسپيڊ هجي ڪجهه چينجنگ هجي ته اسان سڀ ڪجهه ڪري سگهون ٿا هاڻ منهنجي ڳالهه ٻڌ. لائيٽ صحيح نه هاڻ هي ڪئميرا اسٽارٽ آهي جيڪا پنهنجي رڪارڊنگ هلي پئي. ڪئميرا هلي پئي آواز ئي ڪونه ڇورا ڪيڏانهن ويو مري ويو ڇا هي مان ته ڪونه ٿو ڏسان هو ڪونه پيو ڏسي ڇا اٿاري اچيس يار اٿاري اچيس ها ها. هي ڪهڙو هي ٽيم آ ٻوهاري جو هي بابا هيڏانهن هيڏانهن هي ڪهڙو هي توهان جو سسٽم آ هي هينئر ٻوهاري پيو ڏي يار لعنت ڪا ڍونڍ اٿئي ڍونڍ پرفيوم ڪو هڻ يار هي الائي ڪهڙو ٻالو هتي گهرايو جي. توهان وانگر آئوٽ هن جو وڏو نالو آ ۽ گانو پيش ڪيو سنڌي ۾. ٿورو مونکي آرام ڪرڻ ڏي.